ياپونىيە مەتبۇئاتلىرى، لېكسىيەمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز. ياپونىيە مەتبۇئاتلىرى جەنۇبىي دېڭىزدا زور بىر تۈركۈم چېسنىچە كىيىنگەن ئازادلىق ئارمىيە ئەسكەرلىرى پەيدا بولدى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا ئۈزلۈكسىز ھەربىيلەشتۈرۈشىگە ئەگىشىپ، بۇ رايون، كەچۈرۈڭلار، بۇ رايون ئىنتايىن ئېغىر كىرىزىس ئىچىگە كىرىپ قالدى. جۇڭگو ھەربىي ئەسلىھەلىرىنىڭ ۋە خادىملىرىنىڭ جەنۇبىي دېڭىزغا ئۈزلۈكسىز كىرىپ كېلىشى ئالاقىدار دۆلەتلەرنىڭ ئەنسىرىشىنى كەلتۈرۈپ چىقىرىپ، ياپونىيە مەتبۇئاتلىرى يېقىندا چېسنىچە كىيىنگەن زور بىر تۈركۈم ئازادلىق ئارمىيە ئەسكەرلىرىنىڭ جەنۇبىي دېڭىزغا كىرگەنلىكىنى، بەلكى پۇقرا سۈپىتىدە كىرگەنلىكىنى ئاشكارىلاپ، بۇ كىشىلەر يەنە بەلكى جەنۇبىي دېڭىزدا ئارال ياسايدىغان ئىشنى ۋە ھەربىي جىددىي ھالەت ۋەزىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن بۇ رايونغا يېتىپ كەلدى، دېيىشتى. ياپونىيە ئاساخى شىنبۇن گېزىتى 3-ئاينىڭ 20-كۈنى جەنۇبىي دېڭىزنى قورشاپ تۇرغان جەنۇبىي تاقىم ئاراللار ۋە غەربىي تاقىم ئاراللار جۇڭگو بىلەن ۋيېتنام، فىلىپپىن قاتارلىق دۆلەتلەر ئىگىلىك ھوقۇق تەلىپىنى قويغان ۋە بۇنىڭ ئۈچۈن تالاش-تارتىش تۈگىمىگەن جايلاردۇر. جۇڭگونىڭ بۇ ھەرىكىتى ئالاقىدار دۆلەتلەرنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاپ، تەنقىد سادالىرى ئارقىمۇ ئارقىدىن يېتىپ كېلىشكە باشلىغاندا، جۇڭگو قۇلىقىنى يوپۇرۇۋېلىپ، چېسنىچە كىيىنگەن جۇڭگو ھەربىيلىرىنىڭ بۇ يەردە پەيدا بولۇشى ئەسكىرىي قىسىملارنىڭ پۇقراچە ھالەتتە پەيدا بولۇشى دېگەنلىكتۇر. جۇڭگو 1-ئايدا ياسىۋالغان ئاراللاردا ئاۋىئاتسىيە ئايروپىلانىنىڭ ئۇچۇپ چىقىشىنى مەشىقلەندۈرگەن ۋە بۇ ھەرىكەتنى تىنچلىق ئۈچۈن دەپ چۈشەندۈرگەن. شۇنىڭدىن كېيىن ھەربىي ئىشلار ئۈچۈن رادار ئورۇنلاشتۇرغان، ھەتتا راكېتا ئورۇنلاشتۇرۇپ، بۇ رايونغا ئۈزلۈكسىز يېتىپ كېلىشكە باشلىغان. ھەتتا جۇڭگونىڭ ئىلغار ئايروپىلانىمۇ بۇ رايونغا قونغان ئىدى. بۇ توغرىدا ئالاقىدار دۆلەتلەر مۇنداق ھېسابلىدى: جۇڭگو تىنچلىق ئۈچۈن ئىشلىتىشنى باھانە قىلىپ، كىشىلەرنىڭ كۆزىنى بويىغانلىقى، بۇ جايلارنى ھەربىي ئىشلار نازۇك رايونىغا ئايلاندۇرۇشنى مەقسەت قىلغانلىق بولۇپ، ئازادلىق ئارمىيەنىڭ چېسنىچە كىيىنىپ بۇ يەرگە كېلىشى يۇقىرىقى تەدبىرلەرنىڭ بىر قىسمىدۇر. شياڭگاڭ داگۇڭباۋ گېزىتى جۇڭگو بۇ تەرەپلەردە يەتتە ئارالنى بىرلەشتۈرۈپ، بىر چوڭ ئارال ياسىماقچى دەپ كۆرسەتتى. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى چاۋشيەن سىياسىي ھاكىمىيىتىنى ئۆزگەرتىشنى مۇھاكىمە قىلدى. ماۋزۇلۇق خەۋەر، ئامېرىكا مۇتەخەسسىسلىرى چاۋشيەن سىياسىي ھاكىمىيىتىنى ئۆزگەرتىشنى مۇھاكىمە قىلىش چاقىرىق قىلدى ماۋزۇلۇق خەۋەر، كەچۈرۈڭلار يولداشلار. ۋەتەنداشلار. 3-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىنغان ئىدى. خەۋەر مۇنداق باشلانغان. چاۋشيەن خەلقئارا جەمئىيەتنىڭ ئېمبارگو جازالاش سىياسىتىگە پىسەنت قىلمىدى. جۈمە كۈنى يەنە ئىككى دانە راكېتا قويۇپ بەردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارمىقىدا ئامېرىكا، ياپونىيە، كورېيە چاۋشيەنگە تېخىمۇ قاتتىق ئېمبارگو يۈرگۈزۈۋاتقان بىر پەيتتە، چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئۇن تېخىمۇ ئېغىر بىر خەتەرگە تەۋەككۈلچىلىك قىلالامدۇ يوق؟ تەۋەككەلچىلىك قىلامدۇ يوق؟ چاۋشيەننىڭ غەرىزى زادى نېمە؟ چاۋشيەننى جازالاش رول ئوينامدۇ، ئوينىمامدۇ؟ چاۋشيەن مەسىلىسىنى ئۇزۇندىن بېرى تەتقىق قىلىۋاتقان ئامېرىكا مۇتەخەسسىسلىرى مۇنداق ھېسابلىدى. كىشىلەر چاۋشيەننىڭ غەرىزىنى ۋە چاۋشيەننى جازالاش تەدبىرلىرىنىڭ رولى توغرىسىدا خاتا چۈشەنچىلەردە بولۇشۇۋاتىدۇ. ئۇلار مۇنداق ھېساب، ھازىرقى گەپ چاۋشيەننىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئۆزگەرتىدىغان ۋاقىت كەلدى دېگەنلىكتۇر. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى دەيدىكى، چاۋشيەن توغرىسىدا ياكى چاۋشيەننى جازالاش توغرىسىدا كىشىلەر خاتا چۈشەنچىلەردە بولۇۋاتىدۇ. ئۇلار مۇنداق ھېسابلىدى، مۇتەخەسسىسلەر، ھازىرقى گەپ چاۋشيەننىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئۆزگەرتىدىغان ۋاقىت يېتىپ كەلدى دېگەنلىكتۇر. مۇتەخەسسىس نىكولاس ئېرستەت مۇنداق كۆرسەتتى. رېۋىزىيونىستلار، يەنى ئۆزگەرتكۈچىلەر مۇرەسسە قىلمايدۇ. ئۇلار ھەم مۇرەسسە قىلىشقىمۇ ئىشەنمەيدۇ. چاۋشيەن مەسىلىسىدە دىپلوماتىك ۋاسىتىلەر چەكلىك رول ئوينايدۇ. چاۋشيەن رەھبەرلىرى تونۇپ يەتتىكى، يادرو قوراللىرى ئارقىلىق غايىۋى دۆلەت قۇرۇش مەقسىتىگە يېتىش ئۇلار ئۈچۈن بىردىنبىر يول. شۇڭلاشقا، كورېيە يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش ئۇلارنىڭ كورېيە يېرىم ئارىلىنى بىرلىككە كەلتۈرۈش نىشانىنى ئىشقا ئاشۇرۇشتىن ۋاز كېچىشكە باراۋەردۇر. دېمەك، چاۋشيەن بۈگۈن نېمە دەپ تونۇدى دېسەڭلار، يادرو بىلەن قوراللىنىش كېرەك. كورېيە يېرىم ئارىلىنى بىرلىككە كەلتۈرۈشنىڭ ئۆزى پەقەت يادرو ئارقىلىق، يادرو قوراللىرى ئارقىلىقلا ئىشقا ئاشىدۇ. باشقا گەپلەر بۇ يەردە ئاقمايدۇ دەيدىغان مۇشۇنداق مەقسەت، مۇشۇنداق كوچىغا كىرىۋالدى چاۋشيەن رەھبەرلىرى دەيدۇ. بۇ دېگەنلىك چاۋشيەننىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇش سەۋەبلىرىنى ئىنكار قىلىش دېگەنلىكتۇر. ئەگەر قورالدىن ۋاز كەچ دېسەڭ، يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇشتىن ۋاز كەچ دېسەڭ، ئۇ چاغدا چاۋشيەننىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇش سەۋەبلىرىنى، ئاساسلىرىنى ئىنكار قىل ياكى يوقات دېگەنلىك بولىدۇ. بۇنى قوبۇل قىلالمايدۇ چاۋشيەن دەيدۇ. شۇڭلاشقا، پىڭراڭ دائىرىلىرى يادرو قوراللىرى تۈرلىرىدىن ھەرگىز ۋاز كەچمەيدۇ. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى خۇلاسە قىلىپ شۇنداق دېدىكى، يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇشتىن چاۋشيەن پىڭراڭ رەھبەرلىكى ھەرگىز ۋاز كەچمەيدۇ. چاۋشيەن ۋاز كەچمەيلا قالماستىن، بىر نەچچە ئون يىلدىن بېرى چاۋشيەن دائىرىلىرى ئامېرىكا بىلەن بىر مەيدان چەكلىك يادرو ئۇرۇشى قىلىشقا تەييارلىق قىلدى. دېمەك، بىر نەچچە ئون يىلدىن بېرى چاۋشيەن دائىرىلىرى ئامېرىكا بىلەن بىر مەيدان يادرو ئۇرۇشى قىلىشقا تەييارلىق قىلدى. شۇڭلاشقا چاۋشيەن سىياسىي ھاكىمىيىتى بىر كۈن مەۋجۇت بولۇپ تۇرىدىكەن، چاۋشيەننىڭ يادرو قوراللىرى مەسىلىسى داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرۇش ئاساسىغا ئىگە بولغان بولىدۇ. بۇ ھاكىمىيەت بىر كۈن مەۋجۇت بولۇپ تۇرسا، يادرو تەھدىتىمۇ بىر كۈن مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. مۇتەخەسسىس بروسى كېلىڭ، ئامېرىكىلىق ئالىم مۇنداق كۆرسەتتى. بۇرۇن ئېمبارگو ۋە جازالاشنى تەكلىپ قىلغان مۇتەخەسسىسلەر بۈگۈن ئېتىراپ قىلىشقا مەجبۇر بولدىكى، چاۋشيەننى جازالاش تەدبىرى قوللىنىش كېرەك دېيىشتى. بۇرۇن ھېلىقى ئېمبارگو سىياسىتى بىلەن باشقا يولدىكى جازالاشنى تەشەببۇس قىلىپ كېلىۋاتقان كىشىلەر ئەمدى بۈگۈن تونۇپ يەتتىكى دەيدۇ، چاۋشيەننى رەسمىي جازالاش تەدبىرى قوللىنىش كېرەك دېيىشتى دەيدۇ. مېنىڭ قارىشىمچە دەيدۇ كېلىڭىز ئەپەندى، ئامېرىكا قوشما شتاتلىرى چاۋشيەننىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئالماشتۇرۇۋېتىشنى مۇھاكىمە قىلمىسا بولمايدىغان بىر دەۋرگە كىردى دېدى. مۇتەخەسسىس كېلىڭىز، بروسى كېلىڭىز نېمە دەيدۇ؟ بۈگۈنكى پەيتتە، بۈگۈنكى ۋەزىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى چاۋشيەننىڭ سىياسىي ھاكىمىيىتىنى ئالماشتۇرۇۋېتىش ياكى ئۆزگەرتىشنى مۇھاكىمە قىلىش دەۋرىگە كىردى دەيدۇ.